سلام دعني هبلنا كبرات تخطاتلتنا بايتنا ميديا أيوم بايتنا ميديا تأمانا أوانا ونزخنا حابريتان خبرات تخطاتلتا أب مقرابتنا تفزلا ميديا أيام نشانالنا سبسكرايبر شيرون لايكن بمقبار كتتواوعنا بخبرنا عدم نايزعلتك زينا كامز سعب قريبا لهم نفرت بلصقنا بجنبار بوريس وقمتي جميرنا لنا جنرال TDF بزح زلوان درونات تركي إثيوبياتيان معراب تقراي معبلتا جميرون كفل ميديا أرم سبعان نت معراب كابسر إيرتراب على بلصقنا سقمتي تشاينا ناوكينات مأخلاي مبرق إذا أتيا حدشت معبالتات كبرات تخطاتلتنا نايزي أمناي كالوت زرزر زينا كنسمعكم هنا نمكتتالكم داقيمنا بخبرنا عدم نشانالنا سابسكرايبر شيرون لايك نايترسعون حجنا بزرزرام بلصقنا بالعلى تقراي كينات نمجمار توسخت سلسة بوتاتات كام زحزة تحبيرون بلصقنا أورونا بتقراي زقات تخلق أراب كام زعاز يفلانت أبز أراب أوان دما أب تقراي زوهب زنبراناي باسبورت أقلقلتون أقارز أوالام أبي أحمد بتقرينيا بزهبك على محتاد كاب حزب تقراي دقافنا خراكب إيا إيلو انت حاسبان زتا صحافة اللو صحف انتان ببانكوا حزب تقراي جن أبي أحمد أتصبي أوصلا زفولتو بزتخشنو قالات زتالل تقراوي كام زي اللقيو زقلت زلم أبز قداي حسابو زهابة فلت تنتان قرن أفريكا بشير يوسف أبي أحمد بتقرينيا زهابك على محتاد كونا تبهيلو نمزنا قعن جزينا معداقن زت حسب أي كبل BX قصعو قليسو علام اتفلت تنتان وسيخو كام زقلسو أبي أحمد زقودلو أصوارات دروناتن ناشمتن هالو سلامي يزدل مبالو كوسايا دموس مزانا قعنج وكم زبهال بقافوز تخشنك آلاتنا تناقرن خوينات مولق مدلاو يقبر لك بالحبيرون تالي فلت تنتان أرنا أفريكا وانتقراي نزغف أتدالو كبل أب إكس قصوه قليس علام زي مارتين بلوت بزبل زفلت تنتاني أبي أحمد نكزي خوينات زي جمر زمالقو نقرات سلازلو وإيه كبل يقلنز تقراي جونوسايد أو خوينات ناب 1 مليون زخون حزبات سأنتن أب تاريخ تقراي تزخف مكران صغاين زحلفة المخانة زفلت أكوان تخوانا مارتين بلوت جن تقراي كابت قدم حج استفزم جونوسايد زخف مبالا أبي أحمد كتماتات تقراي كعنوان كم زخألن تقراي بزي تكال كأريا كم زدلين أخول حابريتا رخيبك خونا لو وكبلو مهراتنا قلت يركبون سلازد ما مرحت تقراي وحج انتي مسأ من قد ما يتسرق كم زبهال أبي أحمد أبل على تقراي متقعت انتي جمرة مدلواتهم كودو كم زقب أيو داتا قلت أزركب سبا سلطان بلصقنا كاب ترك كساو أزربيجان موروكو وزتا أواز وارشمتا تسأميدم سلازلو تقراي وان عرسانا مكل خال مدلوات كتقبر كم زقب أيو زنقر زلان إذا كم زيلن هالو مرة رح سراوي تقراينا بمنقست تقراي حسوس دبدابة كم زأتواتا قليتان يتدبدابة دما حزبنا ناس أنا تسؤيلنا عين رأن تزغاري ممارس تطعمنا حزبنا ندحين زبل كم زخونا تفليتان مرحت تقراي دما نتوفر زخون قرب دلون خخون كم زعزاز إيه زقلت زلان قاب زيبتو الساخي جنرالات تقراين جنرالات إيرتران أبزكاد ومشتروا أقيبا بلصقنا قاب سلطانا نمألاي قزي حج كم زخونا كم زتسمع معون أبقى تزال سقمتات زت يوم أنفتات كم زقامتون تحبيران إذا كم زيلن هالو درونات بلصقنا بسمايات جنبار بوري برا كم زلوان دا تتصبصبا يركب فلفلات كم زحبرو أبز غربا معالتات أب جنبار بوري بزح زلوان درونات يرأيها سلازلوا بلصقنا والعلي إيرترا وتهدروا أوبريشن مجمار نايسل لاسرحات يسرح كم زل أيو سقلت زلان كابز بتوساخ وان بلصقنا بزح زلوان درعات مخاينا عفار يقعز كم زلو فنفني تايمس الناس أبصبت تركب بمسارات حبريتاتا ميديا بلصقنا بكل العفار بزح زلو سراويت كبرت أصوارات نفرت وقن درونات زدالو كوان تخونم حدش زتشامت ايام زتبهالا صوارون نابت جنبار يقعز كام زلو قليصام بزحات فلطات تنتنت بوليتيكا بمونغو إيرتران إثيوبيان كينا زي قرئينا بلي يركبم بوغن سبا سلطان إثيوبياون وفر ودب معلتوا أجندا كبزخون أوارح زاوصران تخون حج دما أمباسادر دينا مفتي إثيوبيا ودب كتونن ناي قدن سلازوخنا كلها إثيوبيا وحقراو حلافنت كهتواص على كاكبل بوغعو ميديا بلصقنا تصوي علام سلازة دما بلصقنا صوارن سراويتنا بدو إيرترا مقعزن ناي ميديا وفره قون يكايدو سلازهلام اتخوينا زي قرر كم زخونا أي زقلق زلام
ሕጂ ካብ ምዕራብ ትግራይ ዝተረኸበ ሰበር ዜና ከም ዝሕብሮ ድማ ገበነኛ ኮሎኔል ደመቀ ዘውዱ ህዝቢ ምዕራብ ትግራይ ገዲዱ ሰላማዊ ሰልፊ ከወፅን ንብልጽግና ክድግፍን ይገብሮ ከም ዘሎ ተፈሊጡ እዚ ገበነኛ ብልዕሊ ሰላማዊ ህዝቢ ትግራይ ከቢድ ገበን ንኽፍጸም ዘተሓባበረን ዝፈጸመን ምዃኑ ካብቶም ኣብ ዓለም ለኻዊ ቤት ፍርዲ ዝድለይ ሰበ ስልጣናት ብልጽግና ሓደ ከም ዝኾነ ይፍለጥ ካብ ፍልፍላት ምዕራብ ትግራይ ዝተረኸበ ተወሳኺ ሓበሬታ ከም ዝገለጾ ጽንፈኛ ሓይልታት ኣምሓራ ብሰራዊት ትግራይ ሰራዊት ኤርትራን ሰራዊት ሱዳንን ተኸቢብና ኢና ብዝብል ኣብ ከቢድ ዓዲ ስለ ዘለዉ ህዝቢ ኣብ ጎኖም ክስለፍን ክረጋግዓን ምግባር ኣብ ኣኼባታት ተጸሚዶም ከም ዘለዉ እዩ ዝነገር ዘሎ ክፍለ ሚድያ ኣርሚ 7 ሰራዊት ትግራይ ዝኾነ ጋዜጠኛ መድሃንየ ግደይ ብወገኑ ሰራዊት ናብ ምዕራብ ትግራይ ኣትያሎ ምዕራብ ትግራይ ነጻ ትወጸሉን ህዝብና ናብ መረበቱ ዝምለሰሉን ግዜ ኣኺሉ ኣሎ ክብል ናይ ቪድዮ መልእኽትን ህዝቢ ትግራይ ኣመሓላሊፉ ኣሎ እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን ዘካይድኦ ዘለዋ መጥቃዕቲ ሕጂ እውን ቀፂለን ኣለዋ ቻይና እውን መጀመርያ ግዜ ብመስኮት ተልበጅን ተቐላቒላን ኣሜሪካን መሻርክታን መጠንቀቕታ ሂባላ ቻይና ብዝሃበቶ መጠንቀቕታ ኣብ ልዕሊ ኢራን ዝካየድ ዘሎ መጥቃዕቲ ዓለም ለኻዊ ሕጊ ዝጠሓሰ እዩ ኣብ ልዕሊ እዚ ድማ ኔቶ ይኹን ሓደ ሃገራት ኣውሮፓ ናይ ምስታፍ ዝንባለታት የርኢ ኣለዉ እዚ ፍጹም ክኾነን ዘለወን ሳልሳይ ኩናት ዓለም ንኽጅመር በር ዝኸፍትን እየ ክትብል ከቢድ መጠንቀቕታ ከም ዝሃበት እንዳተጸብጸበ ይርከብ እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ነፈርቲ ውግእ ኣሜሪካን እስራኤልን ኣብ ዋና ከተማ ኢራን እናደብደባ እንተቐነያ እኳ ሕጂ ግን ሓንቲ ነፋሪት ውግእ ኣሜሪካ ብኢራን ተወቂዓ ከም ዝተሓምሸሸት ሰበ ስልጣን ኣሜሪካ ኣረጋጊፆም ኣለዉ ኢራን ብወገና መሻርክቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ዝኾነ ሃገራትን እስራኤልን መጥቃዕቲ ተጠናኺራ ከም ዝቐጸለትሉ ተፈሊጡ ኣሎ ብፍላይ ሻሽል ዝበሃላን ብሕሳር ወጻኢ ዝስራሓን ዓይነት ድሮን ኢራን ብመከላኸሊ እስራኤልን ኣሜሪካን ስለ ዘይጥለፋ ኣብ ልዕሊ እስራኤል ይኹን ኣብ ልዕሊ መሻርክቲ ኣሜሪካ ዝኾነ ሃገራት ዓረብ ከቢድ ጉድኣት የብፅሓ ከም ዘለዋ እንዳተጸብጸበ ይርከብ ሃገራት ዓረብ ዋና ፍልፍል ፋይናንሳዊ ዓቕሚ ኣሜሪካ ምዃነን ዝተረድአት ኢራን ትካላት እተን ሃገራት ትዕንዋን ብቁጠባ ተዳኸመን ከም ዘላ እዩ ዝነገር ዘሎ ነዚ ሲዕቡ ድማ ድባይ መዕረፎ ነፈርቲ ከቢድ ጉድኣት በፂሕዎ ስራሕ ኣቋሪፁ ከም ዝርከብ ይግለጽ ኣሎ ካብዚ ብተወሳኺ መጻረይ ነዳዲ ሕብራት ዓረብ ኤምሬት መጻረይ ነዳዲ ስዑድ ዓረብያ ካልኦት ትካላትን ብመጥቃዕቲ ኢራን ይቃጸል ከም ዘሎ እንዳተጸብጸበ ይርከብ ኣብ ልዕሊ ኢራን ብዝጀመረ ኩናት ልዕል ተቃውሞ ዘጋጥሞ ዘሎ ፕሬዚዳንት ትራምፕ እውን ንኣባላት ኮንግረስ ተወሳኺ በጀት ሓቲቶሎም እቶም ኣባላት ኮንግረስ ግን ኣብ ክልተ ተኸፊሎም ከም ዘለዉ እዩ ዝግለጽ ዘሎ ብሓደ ወገን ዶናልድ ትራምፕ ዝድግፉ እንትኾኑ በቲ ካልእ ወገን ድማ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ዝጀመረ ኩናት ብእስራኤል ተደፋፊኡ ዝጀመሮ ዘይተጸንዐን እዩ ስለዚ ድማ ንኣሜሪካ ከቢድ ኪሳራ እንተየብፅሐላ ጠጠው ክብል ኣለዎ እናበሉ ይቃወሙ ኣለዎ እቶም ኣባላት ኮንግረስ ኣሜሪካ ኣብ ጉዳይ ኢራን ድምፂ ንምሃብ ኣኼባ ከም ዝተቐመጡ እዩ ዝግለጽ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ብክልቲኦም ተፋለምቲ ወገናት ከቢድ ኪሳራታት እናበፅሐ እንትኸውን ኣሜሪካ ክሳብ ሕጂ 6 ኣባላት ሰራዊት ስኢነ ክትብል ዝገለጸት እንትትኸውን ናይ ኢራን መከላኸሊ ሚኒስተር ግን ኣሜሪካ ብተን ዝሓለፋ ውሕዳት መዓልትታት 500 ዝኾኑ ሰራዊት ስኢና ኣላ ክብል ገሊጹ ኣሎ ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም ይመስሉ ነይሮም ስለምክትታልኩም ነመስግን ሰላም